دار ختم نبوت زندہ باد زندہ باد تائی دار ختم نبوت زندہ باد زندہ باد تائی دار ختم نبوت زندہ باد زندہ باد نار تکبیر زندہ باد نار رسالت زندہ باد زندہ باد نار حیدری تائی دار ختم نبوت زندہ باد زندہ باد تائی دار ختم نبوت زندہ باد زندہ باد تائی دار ختم نبوت زندہ باد